هتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪنداسين. ڪراچي کان M N A Ali Wazir ضمانت منظور کانپوء سينٽرل جيل مان آزاد ٿي ويو آهي. بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪيون پيا پي ٽي آء ڪارڪنن جو وڏو انگ سينٽرل جيل پهتو آهي علي وزير جي آجيان ڪئي وئي آهي بريڪنگ نيوز آهي اوهان سان خبر شيئر ڪيون پيا سنڌ جي گهرو کاتي علي وزير کي آزاد ڪرڻ جو حڪم ڏنو هو. M N A Ali Wazir ضمانت منظور ٿيڻ کان پوء سينٽرل جيل مان آزاد ٿي ويو آهي، پي ٽي آء ڪارڪنن جو وڏو انگ سينٽرل جيل پهتو آهي، علي وزير جي آجيان ڪئي وئي آهي.